السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ ومن يطع الله ورسوله ويخش الله ويتقه فأولئك هم الفائزون۔ وأقسموا بالله جهد أيمانهم لئن أمرتهم ليخرجن قل لا تقسموا طاعة معروفة إن الله خبير بما تعملون۔ جی منی راج و قوم ءِ سولیں بچاں، ملوکیں مات و گہاراں، آ منافقانی و منکر و نمنوکانی گپ ات۔ یک سلوکے و رواجے و رہبندے اہل ایمان ءَ را ہم ہست۔ و آ چی اے؟ یکے آیانی اے گپ اے، انما کان قول المؤمنین، حقیقت اش انت کہ مومنانی گپ ایش انت و اے بہ بیت۔ اے گپ کہ پیداگ انت، مومن ءِ گپ ہمے بہ بیت و اے مردم کہ مومن اتنت و مدینہ طیبہ ءِ اہل ایمان، اشانی خبر ہمیش ات۔ چی ات اشانی گپ؟ و کدین ات اشانی گپ؟ اذا دعوا الی اللہ ورسولہ، وقتی کہ آ اللہ و اللہ رسول ءِ گورا توار برجنگ بوتنت پہ ایمان، پہ اعمال و پہ وتی چاگرد ءِ اصلاح و پہ وتی جیڑہانی گیشینگ ءَ۔ واجہ شمے جیڑہ ءِ گیش اللہ و اللہ رسول ءِ گورا گوشت، آمنا۔ سر و چم ءَ باقاعدہ گوں مضبوطی و محکمی ءَ۔ بسم اللہ۔ راہ گپتاں اللہ و اللہ رسول ءِ دربار۔ ہنچو کردوں کو اللہ ءِ دربار، اللہ ءِ کلام ءِ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دربار در اصل اللہ ءِ فرمان و حکمانی زورگ ءِ جاہ انت۔ ہمودا کہ تو شتے بزاں تو اللہ ءِ گورا شتے۔ چہ کہ اللہ ءَ را یک خاصیں جاہ و ٹکانہ، یعنی کلیں جہان و کائنات پہ اللہ ءِ مانا یک۔ اللہ ءِ رسول ءِ کرا کہ تو شتے بزاں تو وتی منزل و مراد ءَ سر بوت۔ مومنانی گڑا گپ چی بیت؟ وقتی کہ اللہ و اللہ رسول ءِ گورا توار برجنگ بنت، لیحکم بینہم، گڑا آیانی خبر دگرے نہ انت، آیانی گپ دگرے نہ بیت و آیانی گپ دگرے مہ بیت، دگرے مہ بیت۔ چے بہ بیت؟ آیانی گپ اے بہ بیت، سمعنا و اطعنا۔ سمعنا، یا رب، تئی فرمان و تئی حکم ما اشکت، و اطعنا، منت۔ اشکتیں ہم، منتیں ہم، زرتیں ہم۔ منگ ءِ مانا زورگ۔ سمعنا و اطعنا۔ یا اللہ، تئی حکم و فرمان ما اشکت و ما زرت۔ سبحان۔ اودا منافقانی بابت ءَ فرمانی کرتگ ات کہ آیان ہمے ڈاہیں کہ اللہ و اللہ رسول آیانی سرا ظلم کنن، فرمان کرتگ ات کہ ظالم گڑا ہمے وت انت، اولئک هم الظالمون، بل اولئک هم الظالمون۔ ہاں، ہاں، اصل ظلم کنوک ہمے وت انت، بلے اہل ایمان بابتا کہ گوشتش سمعنا و اطعنا، اودا فرمانی کہ و اولئک هم المفلحون، ہمیش انت پہ کٹ و سوب و مراد و منزل و مقصد پہ پہ مراد سر بوتگیں۔ مراد یعنی ہما تمنائی کہ آنی دل ءَ لوٹ۔